السلام علیکم دوستو، تہاݙا میزبان خاور جتوئی تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل مسٹر خاور۔ امید ہے تمام دوست خیریت نال ہوسو۔ دوستو، اڄ کل پی پی 272 تے 273 دے وچ کافی گہما گہمی ہے۔ تے کجھ لوگ اے آہدے پئن کہ سردار عبدالکریم خان جتوئی صاحب نے بہت ہی اچھا فیصلہ کیتے پی ٹی I شمولیت کرݨ دا۔ کجھ لوگ اعتراض وی کریندے پئن۔ تے او بندے تاں بالکل اعتراض نہ کرن، انہاں دا حق وی بݨدا، جیڑھے بندے ووٹ ݙے تے اپݨا ضمیر ویچے نے، نون لیگ دے شمولیت کیتے نے، او تاں بالکل ڳالھ ہی نہ کرن۔ باقی اڄ کل اوہی بندے پوسٹاں کریندے پئن کہ اڄ کل بھٹو دے جیالے تے بھٹو مر ڳئے تے پی پی پنجاب دے وچ تے ایں تے اوں۔ تے گزارش اے ہے کہ اساں سردار عبدالقیوم خان دی وجہ کنوں پی پی نال محبت کریندے ہاسے۔ پی پی دے کجھ اقدامات ہن جن کوں اساں آہدے ہاسے واقعی قابل عزت ہن، اور اساں انہیں دی وجہ کنوں عزت کریندے ہاسے۔ پر شرط اے کہ سردار صاحب انہیں دے وچ ہن۔ باقی سردار صاحب ہݨ آ ڳئن پی ٹی I دے وچ، تے اساں ہݨ پی ٹی I دے وچ اونویں محبت کریسوں جیویں اساں پیپلز پارٹی نال کریندے ہاسے۔ اساں او بندے کائنا بݨسوں جیویں پہلے، مطلب ہک لوٹا گیری، پیسے گھن تے ضمیر ویچ ݙیوݨا، کجھ ڳالھیں تے کجھ باتیں۔ تے انہاں لوکاں کوں جیڑھے بندے اڄ کل تنقید کریندے ٻیٹھن تے کجھ جیویں اڄ کل سیاست دے آہدے نا، نویں نویں فیس بک فیک آئی ڈیز بݨا تے پوسٹاں کیتے، انہاں کوں گزارش ہے، اگر تہاݙے کوئی دم ہے، اگر تہاݙے کوئی ڳالھ ہے تاں جتوئی گروپ دے وچ ثابت کرو کہ اگر غلط کوئی کم کیتے نے، ٹھیک ہے نا؟ اور ہر بندے کوں پتہ ہے کہ جتوئی گروپ ہمیشہ، ہمیشہ، ہمیشہ عوام دی فلاح و بہبود واسطے اہم کردار ادا کیتے سی اور اربیں دی تعداد دے وچ زمین وقف کیتے سی۔ تے تحصیل جتوئی تے تحصیل علی پور دے وچ سب توں وݙا پروجیکٹ گیس وی صرف ایہو گھن تے ہے، نہ کہ ٻیا کوئی گھن تے ہے۔ تے ایویں دے لاتعداد ہن پروجیکٹ جنہاں کوں میں اگر ݙسݨ شروع تھی تاں میݙے خیال دے وچ 4 توں 5 گھنٹے لڳ ویسن۔ مختصر ڳالھ اے ݙسݨی ہے، جیڑھے بندے پوسٹاں کیتے پئن کہ بھٹو مر ڳئے شاہ پنجاب دے وچ، انہاں کوں اے گزارش ہے کہ سردار عبدالکریم خان ذاتی ووٹ بینک ہے علی پور دے وچ تے تحصیل جتوئی دے وچ۔ تے باقی محبت ہر بندے اپݨی ہوندی ہے، ظاہری ڳالھ ہے اتوں کہ کوئی گروپ بندہ شامل تھیندا رہندے۔ پہلے سردار صاحب پی پی نال ہن، ہݨ علیحدہ تھی تے پی ٹی I دے وچ آ ڳئن، کیونکہ عوام ایویں چاہندی ہے اور نوجوان نسل ایہو چاہندی ہے کہ تساں جیڑھے لوٹے ہن، جیڑھے بندے مطلب ہے کہ پیسے گھن تے، پیسے ݙے تے مطلب حکومت بݨاوے، تساں ہݨ انہاں دا ساتھ نہ ݙیو، تساں عمران خان کوں آزماؤ تے تساں عمران خان دے نال کھڑو۔ تے آخر وچ میں اے ڳالھ کرݨا چاہساں کہ جیڑھے بندے مقصد ہے، ہک ڳالھ میں آخر اے کرنا، جیڑھا بندہ اے مقصد ہے کہ بعد دے وچ ساکوں عمران خان چنڳا لڳے تاں اساں اوندی سپورٹ کریسوں۔ تاں ہݨ وی تہاکوں اے آکھݨ دا مطلب اے ہا، اساں ہݨ اگر عزت کریندے پئے، اگر ہݨ اساں دل و جان نال قبول کریندے پئے تاں سردار عبدالکریم خان وجہ کنوں کریندے پئے۔ باقی میرے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کریسو، میرے آوݨ والی ویڈیو کوں دے بارے ݙسیسو وی صحیح، ہیں ویڈیو دے بارے ݙسیسو کہ سردار عبدالکریم خان نے فیصلہ چنڳا کیتے یا کائنی کیتا۔ ٹھیک ہے جی، والسلام، تہاݙا میزبان خاور جتوئی۔